جو استیں سرکاری ملازم آں، بلے جو استیں ہمے سرکاری ٹائم ءَ رواں دگہ جاگہ جو استیں پرائیویٹ اسکول وانیناں۔ یک سوالے حصہ اش۔ دومی، آ ٹیچرے یا چونیں دگہ جاگہ یا نوکریں۔ جی۔ مئے علاقہ ءِ تھا گیشتر ٹیچر اسکولانی تھا دو روچ گیاب بکن یا سے روچ گیاب بکن یا وتی مرضی ءَ بیا، وتی مرضی ءَ میا۔ ایشی تہا ہچ شک نہیں کہ ایشی تنہا حرام ہے۔ جی۔ اور مسلمان ءِ واسطہ جائز نہیں کہ مسلمان حرام کمائے۔ ٹھیک ہے، واجہ دگہ یک سوالے، سوال چے وڑے کہ لہتیں استاد ہستیں، آ جو استیں سرکاری ملازم آں، بلے جو استیں ہمے سرکاری ٹائم ءَ رواں دگہ جاگہ جو استیں پرائیویٹ اسکول وانیناں۔ یک سوالے حصہ اش۔ دومی ایش کہ ہما اسکول ہیڈ ماسٹر کہ ہستیں، تو ہیڈ ماسٹر بھی ذمہ داری ہیں کہ یہ وڑے مردم کہ ڈیوٹی آئے گا نہیں، تو آئی جو استیں گرودارا بکن۔ اگر ہیڈ ماسٹر گرودارا مکن، آئی تنخواہ چونے؟ اگر اے مرد کہ جو استیں وت سرکاری نوکرے، سرکاری ٹائم رو دگہ جا ڈیوٹی داں، ایشی تنخواہ بارہ اسلام چی گوشی؟ اولا مردم بزاں کہ ہر موظفے یا ہر نوکرے کہ آ کجام نوکری ءِ سرا لگتا، آئی واسطہ ضروری و المی وتی ڈیوٹی ءَ بداں۔ ہما ٹیم ءِ سرا برو اور ٹیم ءِ سرا درے۔ جی۔ یک موظفے، یک نوکرے، آ ٹیچرے یا چونیں دگہ جاگہ یا نوکریں۔ جی۔ مئے علاقہ ءِ تھا گیشتر ٹیچر اسکولانی تھا اے سستی ءَ کناں۔ جی۔ کہ مثلاً بازیں ٹیچرے ہا کہ آ سرکاری نوکراں، بلے ہمے ٹیم ءَ وتی ڈیوٹی ءَ نہ دنت، رو پرائیویٹ اسکول ءَ وانینی۔ جی۔ اور پدا ما مردم ہم ہمانی تعریف ءَ کنیں، گل و شادانیں۔ جی۔ آ تنہائی کہ ترا سرکاری دیگائیں، آہی ڈیوٹی تئی واسطہ ضروری و المی ایں۔ جی۔ اور مسلمان ءِ واسطہ جائز نہیں کہ مسلمان حرام بوا۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا ترسینتہ چہ حرام ءِ ورگا، مردم چہ حرام ءَ وتا ببچارینی۔ جی۔ چہ دعا ءِ قبول نہ بوگ ءِ وجہ یکے ہما مردمے کہ حرام وا۔ جی۔ بعد انسان وتی روزی کمائینگ ءِ سبب ءَ حرام مکمائینی، بلکن وتی چکانی واسطہ حلالیں روزی، حلالیں رزق بیاری۔ جی۔ یک ٹیچرے مثلاً، ہاں، گیاب بی ہما وڑا غیر حاضری کن، شرعی عذری بیتی پرواہ نی، مثلاً بیماریں۔ اچانک یک روچے۔ اچانک یک روچے بیمار بو یا جند یا چکی بیمار بو، اسپتال بو، دزگٹ بو، بلے وسرا ہفتگی دو روچ گیاب بکن یا سے روچ گیاب بکن یا وتی مرضی ءَ بیا، وتی مرضی ءَ میا۔ جی۔ ایشی تہا ہچ شک نہیں کہ ایشی تنہا حرام ہے۔ جی۔ اور مسلمان ءِ واسطہ جائز نہیں کہ مسلمان حرام کمائے بکن۔ جی۔ بلے تنہا یا سرکار دیگائیں۔ بلکہ ہما اندازہ علماء گوشاں کہ مثلاً تئی ڈیوٹی صبح 8 ءَ شروع 1 بجہ کٹی، جی۔ اگاں تو 12:30 ءَ درتکے وسرا تئی ڈیوٹی نہ کٹتا، وسرا تو درتکے تئی تنہا حرام ہے۔ پرچا؟ پرچا کہ اے تنہا ترا دیگ بوگائیں ہمے وقت ءِ وجہ کہ تو ادا خرچ کنے۔ جی۔ یعنی ہما تئی وقت کہ مقرریں تو وقتا لیٹ بیائے یا وقتا ساری درائے، تئی تنہا حلال بوت نہ کن، بلکیں ترا پابند بوگ لوٹی وتی ہمے تنہا ءِ واسطہ کہ تو گرگائے۔ جی۔ اللہ بیان فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ او مؤمناں، مہ ورت یکا دگرے مالاں وت مہ وتا پہ ناحق۔ اے کہ ڈیوٹی نہ دنت و تنہا یگی، اے عوام ءِ مالا پہ ناحق ورگائیں۔ جی۔ اے عوام ءِ مال ایں، پرچا؟ پرچا کہ سرکار ہرچی زرے جمع کن، چہ عوام ءِ ٹیکس ءَ جمع کن۔ جی۔ پدا سرکار اے ٹیچر ءَ داں کہ عوام ءِ گونڈوا بوانی۔ آیا آ ٹیچرے کہ ڈیوٹی نہ داں، آیا آ عوام ءِ چکانی دشمن نہ ایں؟ آیا عوام ءِ گونڈیں نسل کہ دیما مستقبل ءِ، دیم ءِ آؤکیں سوسائٹی واسطہ، مستقبل واسطہ ہمے گونڈواں کہ باندا پاد کایاں۔ جی۔ مرچی مئے معاشرہ ءِ گونڈو پرچا تباہ آں؟ جی۔ پرچا کہ آ اسکول ءَ کہ اگاں یک گریبیں مردمے وتی چکا پرائیوٹیں اسکول ءَ راہ دات نہ کن، سرکاری ءَ راہ داں، اے ڈیوٹی نہ داں۔ جی۔ پمشا مئے مستقبل ءِ گونڈو آہانی وانگ نہ زاناں، آہانی تعلیم تباہ ایں۔ اور بایدیں اے چیز ضروری و المی کہ ہر ٹیچر وتی ڈیوٹی ءَ اسکول ءَ ہما وڑا بداں کہ آئی ٹیم ءِ سرا۔ جی۔ اگاں ڈیوٹی مداں، آئی تنہا آئی واسطہ حرام ایں۔ جی۔ اور دومی اے چیز ہم ہمے کہ مثلاً اسکول ءِ ہیڈ ماسٹر ایں، آئی واسطہ ہم ضروری و المی ایں کہ اسکول ءِ ٹیچراناں وسرا چھٹی مہ داں۔ ہاں، اگاں وسرا چہ وتی تبا چھٹی دیگا ایں، بغیر عذرا، بغیر سرکار قانون نا، اے ہیڈ ماسٹر ءِ تنہا ہم حرام ایں۔ جی۔ پرچا؟ پرچا کہ ایشی سرا ضروری و المی ایں کہ ٹیچرانی نگرانی ءَ بکن۔ ٹیچراں بچارے، آ ہما روچا حاضر بیا، حاضریا بجاں، آ روچا غیر حاضر بیا، غیر حاضریا بجاں۔ اے مئے بازیں ہیڈ ماسٹرے وغیرہ اسکولانی تہا وت و ٹیچر درہا سنگتاں، وت ما وتا ٹیچر آ روچا نیے ہم حاضریں۔ جی۔ آ روچا کیتیں پدا اسکولا وانینگ ہم نے، بلکہ ہمدا دیوان و مجلس کناں۔ ہاں، اگاں یک ٹیچرے اسکولا حاضریں ہچ گیاب مکن، بلے وتی کلاسا مرو، وتی کتابا موانی، شی تنہا ہم حرامیں۔ جی۔ اگاں یکے کلاس تہا رو نندی گوں طالباں مذاق و مسخرہ کن، وتی ہما کتابا سبجیکٹا نوانینی، شی تنہا ہم حرامیں۔ بلکیں آ تنہا آئیا کجام وجہا رسگائیں، آ وتی حقا ادا بکن۔ اور اے چیز مئے سرکاری ہرچی کہ نمائندہ ہستیں، شانی ہم ذمہ داری ایں، علاقہ مسترے ہم ذمہ داری ایں کہ باریں اسکولا بچاری، باریں ہیڈ ماسٹرا بچاری، ہیڈ ماسٹر ٹیچر ہم بچاری۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، ہر کسے کہ تئی دست ءِ چیرا کارائیں، قیامت ءَ ترا آہی بابت ءَ جست بی۔ جی۔ ٹیچر ءَ جست بی، باریں تو تئی طالب کہ تئی کلاس تہایاں، آہانی وانینوک تو ئے، باریں تو اشانی حق ءَ ادا کنگا یا نہ؟ ہاں۔ ہیڈ ماسٹر ءَ جست بی، باریں تو ٹیچرانی نگرانی ءَ کنگا ئے نہ کنگا ئے؟ باریں اے استاد کلاس ءَ رو وانینی یا ہنچو مزاک وتی ٹیم ءَ گوازینی؟ ہما علاقہ ءِ مستر ءِ ہم ذمہ داری آ اسکولانی نگرانی ءَ بکن۔ باریں اسکول ءِ تہا ہیڈ ماسٹر پہ ٹیم کے، باریں استاد پہ ٹیم کایاں، باریں وانینگ ہا یا نی؟ اگاں شانی تہا یکے کوتاہی بکن، آئی تنہا حرام۔